شرمندیں چاروکاں، مرچی چارمی تامر ءِ توکا ما شمارا بینجو ءِ پنچمی کال چون سر بیت و بینجو ءِ زبان گوں کالاں چون سر کنگ بیت، اے درگت ءَ واجہ استاد علی چاہانی شمارا سرپدی دیں۔ بیائے ما شما دلگوش کنیں یک کسانیں سازے، سازا چہ پد تامر بندات بی۔ پنچمی کال رستے، پنچمی کال مطلب اش کہ بینجو ءِ یک، دو، سے، چار، پنچ، شش، ہپت، ہشت، نو، 10، 11، 12 می آخری سرے۔ یعنی ما بینجو ءِ زبان کہ پیسر شما گوستگیں ویڈیو چارتگ، ما سر کتا ریڈی، پنچمی کال ءَ گوات بدے۔ زبان سریں، ما ایشی ءَ را ملائنا، ایشی چو ملائنا ساری ایشی ءَ ملا کہ ایشی ءَ ما جال کناں۔ گوستگیں ویڈیو ما گوشتگ کہ مردم باز ایشی ءَ اگر پنجگ چو جن گڑا اے برز کنگی ایں۔ باز مردم ایشی ءَ و آئی ءَ دوئیناں برز کن۔ مئے جند ہستیں ما ایشی ءَ برز کنیں، آئی ءَ گرچ کنیں، جالا کنیں، پرچے کہ اے تار ترند مباں، دوئیں نیمگاں چو جنگ بیاں، گڑا مردم دستا کمو تکلیف لگی۔ اے منا را گوں زبان ءَ ملائینگی اور چکگی ایں، جالا ہم نہ چکگی، ملائینگی۔ یعنی بچار۔ انچو کہ من گوشت، اے کیلانی ضرورت کجا ٹیمیں؟ پنچمی کالے گیں۔ جو اے مسمار گوشاں، میخ گوشاں، کیلا گوشاں کہ ہپتمی سر حساب کا، ہپتمی سر مطابق جالا چہ اے جاگہ جنگی ایں۔ پدا من ایشی ءَ پر تریناں، پرچے اے نوں برز کنگی ایں سک۔ ایشی ءَ من پدا پر تریناں۔ شری۔ نوں اے پنچمی کال ایں۔ اے نیمگا چہ سرے، اے ما جالا کنوں، لہتے ایشی ءَ ہمے وڑا سر کنتی، انچو برزی کن، لہتے گرج کنتی، جالا کرتی، بام گوشاں، زیر بام گوشاں، گرج گوشاں، یعنی جالا دیں۔ نوں اے ٹیما کہ تو بینجو اے سر کتا، ترا اے چیک کنگی کہ باریں منی بینجو قائم سریں، چون کہ بینجو من ساری گوشت، اے گوری کہ منی بینجو اے عیبا پیش دارگی، اے گوری اگر سیدھا مبی، یا کمو انگشتری بی، یا کمو انگشتری بی، گڑا بینجو وش سر نبی۔ تقریباً اے عیب ظاہر بیگیں، بلے ایشی یعنی پنچمی کال من داشتہ۔ یعنی بچا سوراں تار چونی وشیں آوازی دیگا۔ اگر من چو بیارانی ہما رنگے۔ ایشانی چیک کنگ ایش کہ منی بینجو تار سوراں، من زبانا چاراں۔ اے بزاں وش سریں، اے ہم وش سریں۔ اے کہ ما جالا کتا، ہما بام ءِ حساب ءَ تمبورے گوشاں، بام گرج ہمائی حساب ءَ۔ شریں، ایشی ءَ بجاں۔ یعنی اے ما ایشی حساب ءَ برزا نہ چکتا، پدا ایشی ءَ بچار۔ اے ہم برزا نہ چکتا۔ اگر مردمی پنجگ اے نیمگ ءَ چیچا، گڑا ایشانا انچو ایشی حساب ءَ بچکی، ایشانا اگر جال کن شر، اگر دوئیناں برز کن مشکل نہیں، جنگ بنت شریں۔ اے پنچمی کال طریقہ سر کنگ ءَ، ایشی ءَ ما گوشیں کال بہ کال، یعنی من ہچ سر نہ داشتہ، اولی آنی بدار دومی ساہ بدار، دومی سیاہ، ہمشیا۔ بینجو زبان ملتا، ما صرف اے پنجگارا جال برز کتا۔ اے یک طریقے، پدا دامی طریقہ بینجو سر کنگ۔ نوں ما شمارا گوشاں، شمارا دیمی ویڈیو چارگی کہ من اے زبان چکگی۔ زبان ءَ من چکائیناں، تا کجا، تا کجا حدا بینجو زبان چکگ بی کہ تار روتیں، پدا نسی، گڑا دیمتر ءَ سدی۔ چونائی تار تا بینجو سیمی کالا کہ ایشی گوشانتی۔ انا، سیاہ کال۔ نہیں، چار ہے نا، دو، سے، ہمیشہ داری۔ ادا بگر، انی اے جاگہ ءَ انچک من چکگی یک، دو، سئے، چار سر من اے زبان ءَ چکاں کہ اے جاگہ ادا ملی۔ اے جاگہ ادا ملی۔ چون ملی من زبان ءَ چکاں۔ نی گڑا چدو گیشتر زبان چکگ نبی۔ سیمی کالا بدار۔ سوری، اول چارمی کا شمار پیش در، چارمی اسپیتا کہ گڑا رند سیمی کالا رواں، چارمی اسپیتا بدار۔ اشی۔ شریں، سیمی اسپیتا بدار۔ چونائی انی اے بابت کہ ما گوشگا، اے سر کنگا ہمشی کہ انیگیں گوشندہ استعمال کنگا، جو گانا جناں اسٹیج سرا کایاں، طریقہ سر کنگ اشی۔ آ طریقہ سر کنگ اشی کہ مردمارا انی ادا کہ تو اے سر کنے، ترا را بیروی راگ و کلیان راگ درو معلومات ہستی۔ اگر تو کالا چنچ کنے بینجوئیگا، گڑا تی راگ ہم چنچ بی، سر چنچ باں، جو آ مردمی کار نہ کتا، آئی وتی سراں در گپت نہ کن۔ نو مردم آتکا مرچاں کار آسان کتا، پرچی کہ درو مردم اے جاگہ ہیلاں، اے جاگہ عادتاں۔ نو ادا راگ وشی ءَ ایراں تو در گپت کنے، رو بینجو شرطے جنے بی، گڑا بینجوی زبان ءَ چیکاں برزا۔ نو اے دیمے سیمی اسپیت، چارم کال، سیمی کالا ما سر کناں کہ صرف ایشی چی طریقہ سر کناں کہ بینجوی ما تارا زبان ءَ چیکاں، پدا بچارے دیمے ویڈیو۔